مرحبا يا حيار زلهم سلام كتلو لي تسفا يقبر حجة خاني زي فيديو أقدا سيتيا نودديا نوالد أب عد زلنا دينا ويا بدقة نعابديا ننقشتي نحاد سبديا ونخلت تسب كمان تدحن تخيليا سلمنتاي نخلت تسب بحلفة أبت انسي ندحر كستاي سبيتي تاني سالا مالتي نخلته سلازي أقدا سيتيا بجاهم أب كله خم تبتصح كبروا لي دما بقليلو مفتحي كنرخبلو نخل قدايو إذا زبلكم زلخو زحجي كتحتوا خلهم اب انترنت قلطيفو خمان بقليلو ايترخبوني خا إذا خمان استبهيل له حجي مليسا ريسيرش كقبر كلهم انتايو اب كساب كندي تي فارما اندستريسني حيل خمزلوو بركتي انترنت كمان اقدمو اتن السم كنجز زدلنا يوم زنقرو نمبر እንደሕዘይት ፈልጦ ኮንካ ቀልጢፍካ ትረኽቦን ኢኻ ወይ ድማ ግዜ ወሲድካ መሊስካ ውሽጢ ኣቲኻ ሪሰርች ትገብሮ እዩ ክትብሎ ትኽእል ኢኻ ኣነ ንባዕለይ ቅድሚ ሕጂ ነዊሕ ገይረ ካብ ዝረኽቦ ግን ቪድዮ ከዓ ክስራሓልኩም ደልየ ነዊሕ ሓሲበ እያ ነይረ ግን ተስፋ ይገብር ሕጂ ክትጠቕመኩም ብዛዕባ እንታዩ እንድሕር ኢልና ረኽሲ እቲ ቃላት ኣነ ብትግርኛ ክብለኩም ክፍትን እንዴ እቲ ዘይፈልጦ ግን ብጀርመን ወይ ብእንግሊዝ ክነግረኩም እየ كلاتكم حجزونيكم أب تحت تصحفوا انتاي مالتي خمس خون التقالات قالي اندحر زي فلت أخوينا أب زي فيديو ديو أب كال فيديو خمان كم أو قبروا بتجاهم متان كل سب كردو أقدر سيتي خمس زبلكم زلهم أوكي إذا خانتايو رخصي أب تحت اندحر لك نعبنت كتشين كل خا كج كبلك خلو وددو قال مالتيو ويدما زي كم زرخسي ناي ما حتصني بلوه بتقرنيا جن يا ناي ما حتصن كتبلو ناي قد ناي كونن ناي تحت بحتصيرو إيو إذا فانجس عند حرحيزكا ترديهم كل جزيس أب ما حتصني يلن أب تحت ما حتصني خمان زركب سلازس أنا حجي ناي ما حتصني إلو أترجم اللي ناي كده اللي خلوه زي شايدن إنفكسيوني بحال بجرمن جن أب تحت إمبر تمهات أن لعليه وسلازس I don't know متشم دحان انتاي كمي جركا اليوم مقدم كنقرأكم إيش عود فلت انتاي مالتي كم زخونة أبو ودات كم زي يقجقج يبلوم وي كشنو خلو خاني كستاي كم زي حوا يسمع مالتيو بغينا نجبر أبو والد كمان كم مالتيو أبو والد كأ تفولي تجبرو تي فساسي كم زي تصعد يخون ويدماني كم زنقص رجوع يمثل كم زي فركشكشي بل تتصعد فساسي نايقوال مالتيو عندن هنسا أخمان ندحر مرة برتعو تي كستاي ديجري على وندو تي كستاي كاب مبرتعو كندي خمس خونة وسان نديو أب كله تيجنا خمان كم زي نعاسا قليج أنو مالتي ترديهمني كمو خاني أبقلي أسب كأيح يخون يا تي بعدس أبقلي أسب كم زي كأيح نحر كوين كابحل في زيادة تريو مالتي يا كأيح يخون مالتي كمو خاي أبقلي خاي قربي حبت كتب له تخلي خاتي يا تحت مالتي und dann كتشين كل خا يحممك مالتي كم زي حوي يسمعك مالتي كج يحممك يا كج يبلك مالتي مشتو و سو حجي جن ازي سلمنتايو خم اخوينو ندحريلنا بزح غزي ناي فانغس رخصي ايو كتبلو تخليخا هيف بيلسي بحال بجرمن وي بلاتينوم كاب ميديكيشن اب ميديسين زتقوملو كانديدا البيكوس يبحال مالتي تي كاندي نخمو زت كازلو اوكي حجي تي كستاي شايدن انفكسيون كرون خيلو خمس زبلكم ويدما بلازن انسندون كرون خيلو تي بلازن انسندون كلوا كخلوكا حق حيش إذا كم زرق قلا يمثلنيو تراي كج زبلكا جني ما ساسلي بحتصيرو بركن خلتي إذا خون سلاز نجركم حجي ناي خلتي يبلكم الله مالتي ترديهمني جن زخانة خبز ملكتني اندحر لكم انت أخذ قبرو تخلو قبلكمي قدامي نجر بمنتايو خم أزمت أكان دحريلنا
تناتكا إيمون سيستم تحت خوين اللو مالتي تصبق يلن أبتي كل وزلو مدرخ يلن مالتي ويدما أبقالي أسب كأ زخونة حكمنا ميديكيشن يوسد النحر له كمان كفت سمي خليو أبز تفعل عليه أفاوس نحر توسد اللخا كأو كمان كل عليه خليو يا ويدما هرمون إمبالانس مالت كأ اتنات كهرمون بحلف أبو والد لك يلن مالتي كم تزقبو يلن نعبنت هبت انسيك آياريو ويدما زي مسعب خاخ مانيك آياريو also تي عب السبن حركون كاخم قوان ستيتي مالتيو ويدما أب جزي period تي ورحاو زمتاكا ناي ورحاوي زلكا انتايز بهال period السو خمان دحري أبا قالي إنا والد حجي دحرتي ناي ورحاو زلون كستاي دحري يمتن مالتيو ويدماني أب جزي تتاو ركب ننحج كاخاني كتلاقا قبوت خليقات بكتيريا اختبلوت خليقا دحرسا حمي مالا نعاها تحممكا ويسخان حميم كان لخا نابا يحلف مالتيو البكتيريا مالتيو يا ويدما أب قالي أخمان كمز حجين عملت whirlpool نحر آتيخا اتي كمز ما ماي قالو مش كمز whirlpool أب محنبسي كمزي اكسترا ريلاكس كتقبروا له البوتا نورمال كلوريد يقبروا لهم يا كلو يقبروا لهم او يا جن حنزا اخولا يكونن وي تكلو نبعلو برتو عند حركوينو نتناتنا خستاي تي نتناتنا تي كونا زغبو يبلاشو مالتي تكلو اغريسيف يكون مالتي إذا حجة أباي زتفت مثل زخونة دحر خندي أستبهيد اللي كل جزينا وخيد كله دحر يخم ويحمم كس يساقي نيرة حجي بخومي إخمان زي أزبلاز اللي خم براب كال سب الله دي خم I don't know متشم انتاي انت كتقبر كأدخل بذكاء المتن دحر أستبهيد كارلو انتاي كم زحمة كازلو ويتحادقو ويدما أقدم كاري دحر يخ أقدر توسد لك أتي كتوستو زلك أخ أحد يخ نجركم ويدما كان زي سينتيتيك متانتي زي بلاستيك عينت ندحر كوينو ندحر بوزح رهيتكا زيك أير كايو مسترهاتكا أني نوحت أنيحو أب نفسخا طبق إلوخا أنا خاب كله كم زي تسبب كداو انت بحلف أوالد نحنا نخدونو ندحر رهات ان بوزح نوح جيرو شعو اتباكتيريا مستمامو مخانو كبزح يخيلو شعونا وشت يااتو زي زبالكم كم تسالكا يخيل البكتيريا مالتيو سلازي قصالي تي ناي تحتي متان تديو قال قصالي قلطيفكا خدقيرو كحصب كله خاني بخستاي لعل ديغري كتحصبو ويدما مور نحر سنسيتيف كوينكا خا مور كوتون كتكدن زي ناي ناتشورال يا فاز ناتوا فازانيا أبكندي سينتيتيك تخدن زي بلاستيك عينت متان تمشالو جن عند حاسب كايو وقلتيف كغير كاس كم أخذ كون أيقبع كانيا بحاسيرو جن أبقى يسب عند قلتيف زي غيره ومودس كأو أغنير كا مودس زي تفلت ويخم مشتين دك نستي إنز قبر أستيتات عند حرسو خمانا أوريهيت كا نوحا وغيرو كم أخذ أنا زي تامبون عند حر نوح غيرو مساخة تامبون زي وشت زتو أو أبتي ورحا وزمتن كله يا وندان ويدما ببوزحي نحر تحت بكون كأب زي ببزحي مالت كأقصالي بزح سامنا تتقم شاوا جيل نحر تتقم كون كا بماي لبوت كتحت يحايش كاب أب تحت مالتي ترديهم وددي خاقوال ببزحي بحلف أوالد أبو وداتكوا دحانيو بحلف أوالد كن سامنا بقو كن حتس أبي بنان وي قالو مش إكسترا إنهم إلهم زسرحوا سئتات أدلا يكونن ناي ماركتينج مالتس إكسترا نتحتي كتكملوا تخيل سامنا قال قالو جن مبزحتو السنو بعلو خمان أدلا يكونن ما يلبوت إن تحت إبكا قد سألخ أمعالتها وإن تحت إبكا تسأجا ما يمتسأل كانيو كاب كله خاني بحلف أبقلو بجيجاز الرأين تايو كت وتصخل لخا أب كندي كاب دحريتنا بقدمي تولولو تتصريو كاب قدميتنا بدحريت كتتصريو لك نتي قلو بحلف أو قال ندحر كوينا
كترد عليك بركة البكتيريا خا بتقلقلنا وشتي ناب تقدمت كأتوي خليو نابتي ناتكا خساي مالتويا ناب والد مالتي بحلفي إذا إتاتك أختر الدقم عليك مالتي حجي كم اندحر متسيكا بزح جزء انتاي مزبلوخا اندحرنا بفارماسي خيتكا كريم ويدماني زي تابلت يوم زهوبخا كنينا يهوبخا بوشتي بأفكار توسط تخيل كنينا له ويدما أب تحت خطأ تخيل كم قالك أب تحت خطأ تخيل كنينا له ويدما كريم نودي نقالك الله مبزحتو جزء كاد فونجين زباليو ويدما خالق خمانا له خالق كامباني تاتالو جني ما ساسلي بحثيرو ندحر إنترنت حتى تكاخ أخم زمت الناس انتاخ جزء على انتاخ جبرا لندحر الكاخمان زئات متأكا زئة ويكالوت كأخم وزع مسألة على مالتيو زي تفعل عليه شمزلو وجن قدامت زئة فلتي نسال استماعتي كتوصل لك برك برتعو سو زي برتعو برتعو سدا زخونها حنسا ندحر بدعمي جديد كالو نايك كلتي خمان زهوبوخا غزيلو بافكا توستون بكريم توستون مالتي ندحر نوح صنيحخا وي مخياد ابيكا قدم كريم يم زهوبوخا ندحر ጭራሽ ابيكا خاني زي كنينا خم توسد يبلوخا مالتيو وي بحنساب كلتيو سلسته معتيو خم زبلكم برتوع سزخونه እዚ ግን بحلفت كنينا ندحر وسيت كان ما انتها خمان صبق ايكوننيا ازو سو انتي بكتيرياليو اوكي نت بكتيريا يقتلوا جن برتعو دما نحر حاسبلو يا خندي خاتخفلو 10 تخلت ديخا 10 حدا ككم بوتو تخفل مالتي نسلس معلت مالت كاري خاتتقملو ندحر شعو ندحر كلتا غزي طرايخا اخت قبرو يبل كان وي حدا غزي حشنيلكا انت جميركا كله ختودو لك برك ندحر مونغو قاريصكايو خا مليسو تبكتيريا خبرت يخيلو بزكال متن جن انتاي كنقبر نخيل اب كندسو نوسد يا زي فيديو خاني نعيا قداس انتايو اب غزانا زلو كمي غيرنا خنطقملو نخيل وي نعانا كال صعبين زيبلو انتاي كنقبر نخيل حجي زخزبلكم زلوخو بو فتنو قدم شعور ندحر حاويكم تصبو ندحر زي حاوخا كن ناي قدن تي كريم كتغزو لكا بزي ريسبتي خاتغزو خمان ويد ما حكيم كتكيد لك استكريم وسيد كام مليسو خا غنا ندحرالو ناي قدن تابلت وي تابلت وسيد كا غنا خمانالو ناي قدن حكيم كترأي لك يا زي كم بعلخا ابت مجمريا درجه خبص خلو ختغبرو زغباكا خبلكا برك بزح غزي السوخي وسدكا خمان بخالق خت حويوت خليخا كم ودديخا كم قالديخا بزي قدس كتحويوت خليخا مالتيو قداماي نجر بزح ماي كتستي عليكا ابت غزيتي ازي ملكتات نحج ترديكا ببزح ماي كتستي تي از قللت كنغبرا نخل مالتيو بركه البكتيريا وشت زولو متان بتشنتي تحاصيبو خوص كتبلو تخليخا يا اندحرس نعاخا حيزك اللغة نكالايكا سبيت خرياس يا نتناتكا بارتنا خطنقرو عليكا متان السخمان بركم بزع جزي ابتحادق قدم يرأي مش نتحادق اجزي وستليو اندحر نتس اخوين كا اختزارمنا نحد كا اقداسيو السخمان اقدمو بكتيريا كيما عبلا ابنبسو اتم ماي مستايد كجمر بقليلو زمالتيو كالق خنتا خنقبر نخيل كنقرأكم أجد داسيت زخونت كأمود أتخنقرأكم ندحر كتحلفوا ودليكم تناي مود أتا بليس كحلفكم رجوع كتستي تخيل كتبلع تخيل ويدما بزح قالي أسبات كأرجوع أو وشت يقبروا له برجوع كستاي رجوع يلاخيو مالتيو ويد تامبون تي أتامبون أبرجوع تألكا كم قال مت مالتيو أو وشت تأتويا مالتيو كم غا كوكوس أويل كتستي كتبلع تخيليغا أو خلخا مانكا مالتيو ويدما كوكوس أويل كأني تفلت ودخون نبوزح نقر تصبوي خال معلت نبينا بينو خسر حالكم كفتني أو كوكوس أويل تلخيو ويدماني أبفل أسيك إذا ناتوا ألو ناتوا تغيب ناي تفاح أتشتو بتفاح زيت سرحة السو أب ماي لبوت جركا بقو تحتسب يا كلتا مانكا أفل أسيكركا بتي أتشتو جن ماي لبوت كات قبرلو شو كأج أيبلكانيو تحاتبو مالتيو ويدما كامل لخاني تي أفل أسيكركا با كتسوتيو تخليها خمان ماي جركا تسوتيو يا سون بعلو تصبغو
anyway ኣብ ፍልኤሲክ ከማን ንብዙሕ ነገር ካልእ ፅቡቅ መዓልታዊ እንድሕር ሰቲኻ ከማን ፅቡቅ እዩ ካልእ መዓልቲ ንበይኑ ክነግረኩም እየ ካሜለ ከዓኒ እዚ ብጫ ፊዮሪ ዝመስላ ፃዕዳን ብጫን ካሜለን ቴ ትፈልጥዎ ትኾኑ ኢኹም እሱ ከማን ትሰትዮ ወይ ብኡ ትሓፅቦ እሱ ኣፍሊሕኻ ብኡ ትሓፅቦ ሪንግል ብሉምን ቴ እሳ ከማን ብጫ እያ ፅብቕቲ ከምዚ ፀሓይ ዝመስል ሪንግል ብሉመ ንኣሽቱ እየን ግን እቲ ሶነን ብሉም ዘይኮነስ ሪንግል ብሉመ ኣብ ብዙሕ ክሬም ከማን ትረኽቦ ኢኻ ንቆርበትካ ገለ ፅቡቅ እዩ ሪንግል ብሉመ ኢልካ ከዓኒ ናቱ ከማን ሻሂሎ እሱ ትሰትዮ ወይ ብኡ ትሓፅቦ ማለት እዩ ሪንግል ብሉምን ቴ ግን መብዛሕትኡ ግዜ ኣብ ፋርማሲ ጥራይ መስለን ዝርከብ ኣብዚ በዓል ኖርማል ኣስቤዛ ንገብረሉ የለን ወይ ኣብ ኣልናቱራ ኣብዚ ናይ ቢዮ ገለመለ ዘለዎ ወይ ደኒስ ዝበሃል ኣሎ ምሽ ኣብ ኮሚታት ትረኽቦ ኢኹም ከምኡ ከዓ ፃዕዳ ሽጉርቲ ትበልዖ ወይ ድማ ገሊአን ከዓ እትርግኦ ምስ ፃዕዳ ሽጉርቲ ደቂሰን ኣብ ውሽጢ የእትዎ ታምፖን ገይረን ስኸማን ይከኣል እዩ ከምዚ ዝበልኩኹም ከዓ ቀፃሊ ማይ ብዙሕ ትሰቲ እዚ ሞልከ ካብ ፀባ ዝወፅእ ከምዚ መፂፅ ኣሎ ምሽ ማይ ዝመስል ሞልከ እንታይ ዝበሃል ብትግርኛ ብራሕ ኣይኮነን ንሱ መስለኒ ሞልከ ዝበሃል ኣሎ ካብ ፀባ ዝወፅእ ማይ ዝመስል እሱ ከማን ንበይኑ ኣብ ኣልናቱራ ንኣብነት ትረኽቦ ኢኻ እሱ ትሰትዮ ወይ ኬፊር እዚ ትፈልጥዎ ትኾኑ ኢኹም ኬፊር ከማን ስኢታት ፅቡቅ ክትብሎ ትኽእል ኢኻ ወይ ድማ እዚኦም ቱርክ ዝሰትይዎ ከምዚ ካብ ፀባ ከምዚ ኬፊር ዓይነት ዝኾነ ሽሙ ሕጂ ረሲዐ እሱ ከማን ፅቡቅ እዩ ወይ ድማኒ ግሙዘ ሴፍቲ ማለት ከዓ ንኣብነት ሴደኖ እዚ ሴላሪ ከም ክስታይ ትሰትዮ ከም ሴላሪ ፈሊጥኩም ኣለኹም ሴደኖ ደቂስካ ከምዚ ስሙሲ ጌርካ ናብ ቁሩብ ማይ ትውስኸሉ ናብ ስሙሲ ቀይርካ ናቱ ማይ ትሰቲ ማለት እዩ ወይ ካልእ ግሚውስ ከማን ብዙሕ ዓይነት ኣሎ እንድሕር ደሊኻ ሴለሪ ትውስኸሉ ሴዶኖ ትውስኸሉ እዚ ፐርሴሜሎ ትውስኸሉ እሱ ከማን ፅቡቅ እዩ ሳዋ ክራውት ከዓ ትፈልጥዎ ትኾኑ እዚ ፃዕዳ ካውሎ ኣብ ኣቸቶ ትገብሮ ስኢታት ከማን ፅቡቅ እዩ ሽዑ ነዊሕ ኣብ ጥርሙስ ተዓፅቦ ሓንቲ ሓፍትና ከማን ቪድዮ ሪኤላ ፅቡቅ ከምኡታት ብዙሕ ነገር ፅቡቅ እዩ ንናትካ ኢሙን ሲስተም ወይ ንመዓንጣኻ እሱኢታት ምስ ካሮት ዲኻ ገለ ኣብ ኣቸቶን ማይን ኣሊኽካ እቲ ቪድዮ ናተረኣይዎ ሳዋ ክራውት ዝብል ወይ ክትገዝኦ ከማን ትኽእል ኢኻ ኪምቺ ከማን ክትበልዖ ትኽእል ኢኻ ኪምቺ ናይ በዓል ጃፓን ናይ በዓል ኤሽያ እዩ እሱ ከማን ከምኡ እዩ ብኣቸቶን ብገለን ዝተሰርሐ ዝተፈላለየ ቆፅሊ መፅሊ ማለት እዩ ፈርሜንቲየት ማለት እዩ ፈርሜንቲየት ማለት ኩሉ ግዜ እቲ ብጥሪኡ ከሎ ዳርጋ እቲ ቆፅሊ መፅሊ ኣብ ኣቸቶ ነዊሕ ተቐምጦ ሽዑኡ ትበልዖ ማለት እዩ ምስ ሳላጣ ዲኻ ወይ ምስ ዝኾነ ካልእ መግቢ ንመዓንጣኻ ፅቡቅ እዩ ንብዙሕ ነገር ንኢሙን ሲስተም ናትካ ከዓ ፅቡቅ እዩ ሕጂ እዚኢታት ኩሉ ዝበልኩኹም ንምንታይ ነቲኦም ባክቴርያ ዝቐትሎ ከም በዓል ካሚልን ቴ ከዓኒ ዘዝሕሎ ምሽ ኣለኩም ከምዚ ነቲ ቀጭቀጥ ዘብለካ ዘሎ ዘዝሕሎ ማለት እዩ እዚ ኣብ ገዛኻ ክትገብሮ ትኽእል ማለት እዩ ብጠቕላላ ከዓኒ እንድሕር ዝኾነ ቫይታሚን ገለ ትወስድ ኣለኻ ከዓ ካብቲአን ኣገደስቲ እንታየን ነዚ ቀልጢፉ መታን ክሓወልካ ንኣብነት ቪታሚን ቢ ኮምፕሌክስ እንተገዚእኻ ዝቐለለ እዩ ማለት እዩ ኣብ ክንዲ በብሓደ ትገዝኦ ክነግረካ እቲአን ኣገደስቲ ዓይነቲ ቪታሚን ቢ ዝኾና ኣብ ከምኡ ከዓ B3 also B3 B5 B6 B9 B12 also B ቪታሚን ማለት እዩ እዚ ከዓ ኣብ ክንብብ ሓደ ከማን ክትረኽቦ ትኽእል ኒኻ ግን ቪታሚን ቢ ኮምፕሌክስ ኢልካ እንድሕር ገዚእኻዮ እቲ ኣሊንክ ቅድሚ ሕጂ ከማን ኣብ ቴሌግራም ዝሰደድኩልኩም ወይ ኣብቲ ናተይ ኣጆና ትብል ከማን ኣላ እቲ ኣሊንክ ኣብኡ እንድሕር ኣዚዝኩሞ ክስታይ ሓንቲ ህያብ ክትመፃኩም እያ ምስኡ ከምኡ ከዓ ንዓይ ማለት እዩ እዚ እንድሕር ደሊኹም ብኡ ወይ ድማ ኣብ ዲኤም ሮስማን ከማን ትረኽቦ ትኽእሉ ኣብ ዘለኹሞ ዓዲ ኣብ ድኳን ከምኡ ከዓ ሲንክ ኩሉ ግዜ ከምቲ ዝበልኩኹም ረክሲ እንድሕር ኣብ ነብስኻ ዘሎ ቀልጢፉ ዘሕውዮ ማለት እዩ እሱ ከማን ሲንክ ኤን ቫይታሚን ሲ እንድሕር ወሲድካ መብዛሕትኡ ግዜ ከማን ብሓንሳብ ታብሌት ኣሎ ቫይታሚን ሲ ኤን ሲንክ ሰዓል እንድሕር ሓሚምካ ድዩ ወይ ዝኾነ ረክሲ ብነብስኻ ዘሎ ወይ ረስኒ እንድሕር ኣለካ
ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ኩሉ ግዜ ዚንክ und ቪታሚን C እንድሕር ኩሉ ግዜ ኣብ ገዛና ኣሎ ኸማን ጽቡቕ እዩ በርከ ኣብቲ ደኺምና ዝስማዓና ይሕግዘና እዩ ብሓፂር ንብዙሕ ነገር ከምኡ ከዓ እዚ ቪታሚን B ኮምፕሌክስ እሱኢታት ክትወስዶ ክትፍትን ትኽእል ኢኻ and ቢዮቲን ከማን ከምኡ ማለት እዩ and እንድሕር ደሊኻ ከዓ እቲ ቪድዮ ናይ ናትሮን ዝስራሕኽዋ ረኽሲ ብነብስኻ እንድሕር ኣሎ እንታይ እንተገበርካ ሓይሽ ናይ ናትሮን ከዓ ከምቲ ኣብኡ ዘረዳእኽዎ ካይሳ ናትሮን ክትወስዶ ትኽእል ማለት እዩ እሱ ኸማን ጽቡቕ እዩ ማለት እዩ ኦኬ ዳን ካልእ ከዓኒ ግራንቤሪ ሕጂ እቲኣ መወዳእታ ዝበልኩም ሕጂ ኣትመፅእ ማለት እዩ እንታይ ከዓ ክንወስድ ንኽእል እዚ ናይ ብሓቂ ሓጋዚ ዝረኽብኩ ኣነ ኣባይ ማለት እዩ እሳ እንድሕር ወሲደ ወላ ሓደ እቲ ካልእ ኸማን ኣየብፅሓካን እዩ ማለት እስ ኣብ መንጎ ኸማን ክትወስዶ ትኽእል ኢኻ ንኣብነት ሕጂ ቀጻሊ ኣብ ፆታዊ ርክብ ግዜ እንድሕር ከምኡ ይመጻካ ኮይኑ ንኣብነት ያ ድሕሪ ፆታዊ ርክብ ምህላውካ 48 ሰዓት ከባቢ 2-3 መዓልቲ ወይ እዚኣ ትወስዳ እንድሕር ድሮ ሒዝካ ከዓ ክትወስዶ ትኽእል ኢኻ ወይ ድማ ኣብቲ ናትካ ኢሙን ሲስተም እንድሕር ኣብቲ ተሓመሉ ኢሙን ሲስተም ናትካ ታሕቲ ዘሎ እንድሕር ከምኡ ተሓምም ኮይንካ ቀጻሊ በርካ ኣብ ገሊኡ ሰብ ፀፀኒሑ እዩ ዝመፅን ገሊአን ኣንስቲ ኣለዋ ቀጻሊ ድሕሪ ፔሪየድ ናተን ከምዚ ይመፅን በርከ እቲ ባክቴርያ ኣብ ነብሰና ኣሎ ስለዚ ስኒ ኣይሓወየን ከዓኒ ኣብ መንጎ ይሓድ ግን መሊሱ ከዓ ግን ይምለስን ሽዑ እንድሕር ከምኡ ኮይኑ በዚኣ ከዓ ክትፍትን ትኽእል ኢኻ ኣቐዲምካ ክትወስዶ ትኽእል ኢኻ ኣብቲ ዘየለካ ግዜ ኸማን እያ ወይ ድማ ኣብቲ ዘለካ እቲ ዝበልክኹም ቀጭቀጭ ዘብለካ ድዩ እዚ መጀመርያ ዘረዳእ ጠቐስክዎ እዚኣ ከዓ እንታይ ግራንቤሪ ፕላስ ዴ ማኖዝ ትበሃል ጽቡቕ ጌርኩም ፀሓፍዎ ዴ ማኖዝ ግራንቤሪ ፕላስ ዴ ማኖዝ ትበሃል እንድሕር ደሊኹም ኣብ ቴሌግራም ስኢለ ክልጥፈልኩም ይኽእል እየ እቲ ኣባኮ ዴ ማኖዝ ብክልተ ኤን እያ ትፅሓፍ ብጣዕሚ ጽብቕቲ እያ ነዚ ዝብለኩም ዘለኹ ቀልጢፉ ከኒና እዚ ታብሌት ወይ ከኒና ኸማን ኣይትበፅሕኒ ኢኻ ካልእ ሳዕቤን ዘለዎ ሳዕቤን ዘይብላ እዚኣ ማለት እያ ካብ ኩሉ ከዓኒ እዚ ዝብለኩም ኣብ ላዕሊ ኣንተወይ ዝበልክኹም እቲ ዝተፈላለየ በዓል ሲንክ በዓል ቪታሚን ሲ ዘለዋ እያ እሳ ከዓ እንታይ ክትገብራ ትኽእል ሰለስተ እንተበዚሑ ሰለስተ ኢኻ ክትወስድ ዘለካ ግን ፅሑፍ ኣሎ ኣብቲ ባኮ ሓደ ከም ከኒና ኣላ ወይ ድማ ከም ፓውዳ ኣላ እቲአን ፓውዳ ከዓኒ ንሓደ ግዜ ነናተን ጠርኒፎምን እዮም ተረዲእኹምኒ ሓንቲ ኣብ መዓልቲ ክትወስድ ትኽእል ኢኻ ኣብቲ ዝበርትዓካ ግዜ ግን ሰለስተ ክትወስድ ትኽእል ኢኻ ዝበለፀ ከዓኒ ቅድሚ መግብኻ ሰዓት ቅድሚ መግብኻ እንድሕር ወሲድካዮ እዩ ድሕሪኡ ከዓ ሰዓት እንድሕር ብዙሕ ማይ ዘይሰተኻ ጽቡቕ እዩ ስለምንታይ መታን ኣብቲ ማህፀንካ ድዩ ኣብቲ ነብስኻ ዝያዳ ክሰርሕ ድሕሪ ሰዓት ሽዑ ከም ድላይካ ትሰቲ ማለት እዩ ብጠቕላላ ብዙሕ ክትሰቲ ኣለካ እንዶ ከምዚ ባክቴርያ ገለ እንድሕር ኣለካ እዚ ዝተፈላለየ ግን እንታይ እዩ ኣብ መታን ክትወስዶ ከለኻ ጽቡቕ ገይሩ ኮንሰንትሬትድ ክሰርሕ ኣብ ነብስኻ ሰዓት እንድሕር ዘይሰተኻ ተመራፂ እዩ ሰዓት ቅድሚ መግብኻ ክትሰቲ ኣለካ and ኣብ ማእሲኻ ከዓ ክትወስዳ ትኽእል ከምዚ ብላዝን ኤንሲንዱንግ እንድሕር ኣለካ 10 ግዜ ክትሸይን እንድሕር ኣለካ ቀጭቀጭ እንድሕር የብለካ ኣሎ ወይ ድማ ብላዝን ኤንሲንዱንግ ማለት እዩ ወይ ድማ ሻይደን ኢንፌክሲዮን እዚ ኢንፌክሲዮን ከዓ ከምቲ ኣንተወይ ዝበልክዎ እንድሕር ከምኡ ብባክቴርያ ኣለካ ኣብ ክልቲኡ ግዜ ክትወስዶ ትኽእል ኢኻ ክትብሎ ትኽእል ኢኻ and ይሕግዘካ እዩ ማለት እዩ እቲ ደስ ዝብለካ ከዓኒ ባዕልኻ ኢኻ ክትገዝኣ ትኽእል ኣብ ዲኤም ሮስማን ትረኽቦ ኢኻ ወይ ድማ ኣብቲ ናተይ ሊንክ ትረኽቦ ትኽእል ኢኻ ከም ድላይካ ማለት እዩ እቲ ዋጋ እንድሕር ሓሲብናዮ ከዓ ንሱሳ ታብሌት 20 ዩሮ ከባቢ እዩ ወይ ድማ ን150 ፓውዳ ነንበይነን እንዲዮም ዝቆፅርዎን 160 ፓውዳ ነናትን ማለት እዩ
ከባቢ 20 ገለን ማለት እዩ ሕጂስ ኣፀቢቑ ይሓስር እቲ ሓደ ከዓ ንሰለስተ መዓልቲ 12 ዩሮ ገለ ኢለኩም ኣለኹ ተረዲኹምኒ እዚ ግን 60 ታብሌት እንድሕር ወሲድካ እዚ ከኒና ታብሌት ነዊሕ ክኣኽለካ እዩ ከምኡ ከዓ 160 ፓውደር ዝበልኩኻ ቀፃሊ ክትወስዶ ማለት ኣይኮነን ከምዚ ዝበልኩኹም ኣብቲ ከምኡ ክመፃካ ዘስማዓካ እንድሕር ኣስተብሂልካሉ መኣስዩ ዝመፃካ ክተፅንዖ ትኽእል ኢኻ ያ ኣሎ ግዜ ወይ ከምዛ ሕጂ ናምዚ ዝበልኩኹም ዌርልፑል ክኸይድ ከለኹ ኣነ ከምኡ ኣስተብሂለ ሕጂ ኣብቲ ዌርልፑል እንድሕር ከይደ ወይ ሳውና እንድሕር ከይደ ነዊሕ ምሕንበሲ እንድሕር ከይደ ደድሕሪ ምሕንበሲ ሓንቲ ወይ 2 መዓልቲ ይወስዶ በቃ ንነዊሑ ከዓ ዘፅናሐካ ዝፀንሕ ሕጂ እዚኣ 2000 ዓመ ገዚአ እያ ክሳብ ሕጂ ደርጋ ኣሎ ገና ክሳብ 2026 እዩ ዝወድቕ ኣብቲ ባኮ ዝረኣኽዎ ማለት እዩ ስለዚ ኣብዚሕኻ ንነዊሕ ክተቐምጦ ትኽእል ኢኻ ናብ ዓዲ እንተንሰዶ ከዓ ፅቡቕ ይብሎ በርከ ኣብ ዓድና ሕጂ ከምዚ እንድሕር ኮንካ ኣይዶኖ እንታዮም መድሃኒ ዝወስዱ ብጣዕሚ ሽግር እዩ እንድሕር እቲ ኣንቲቢዮቲካ እቲ ዝበልኩኹም ኣንቲ ፉንጊ ዘይረኸብካዮ ወይ እንታይ እንትገብር ካደ ፉንጊ ወይ እቲ ታብሌት ቀልጢፍካ ይርከብ ድዩ ብዓድና ኣይፈልጥኒ ካብ ኩሉ ጥንስቲ እንድሕር ኮንካ ከዓኒ ክትሓትት ኣለካ ና ሓኪም እዩ ዝብል ከምቲ ዘንበብክዎ ግን ካብ ከኒና እዚ ይሓይሽ መስለኒ ሶ ብጠቕላላ ማለት እዩ ጥኑስ ኣብ ጥንሲ ግን ክትሓትት ይሕሸካ ኣነ ከምዚ እዚ ዝብለኩም ዘለኹ ዴማኖ ዝውሰዱ ክብል ኣይክእልኒ ኣብኡ ምስ ሓኪምካ ተዛረብ እዩ ዝብል ዘሎ ሶ ምስ ሓኪም ክን ተዛረባ እቲኦም ኣብ ዓዲ ዘለዉ ከዓ ሽዑ ሓኪም ክን ዝበለ ትነግራ ትኽእላ ማለት እዩ ክብል ይኽእል በርከ ብሕልፊ ኣብ ጥንሲ እንድሕር ከምኡ ነዊሕ ገይሩ ምሳኻ እቲ ክሳብ ያ ነቲ ቆልዓ ከማን ክጎድኦ ይኽእል እዩ ብሓፂሩ ተረዲኹምኒ እንድሕር ማዕቢሉ ድማ ከዓ ያ ቀሊል ኣይኮነን ንክሳይ ማለት ስኒ እንድሕር ቀጭቀጭ ብለካ ኣሎ ቐፃሊ ብከምኡስ ትገብሮ እዩ ዝጠፍኣካ እንድሕር ወላ ሓደ መድሃኒት ዘይብልካ ማለት እዩ ኣብ ቆለውዕ ከዓ ካብ 14 እዩ ዝብል እቲ ኣነ ዘንብብክዎ ግን እሱ ከዓ ንሓኪም ሕተቱ ክብለኩም ይደሊ ኣነ ከም ሓበሬታ ጥራይ ዝህበኩም ሶ በርካ ኣብ ቆልዑ ከማን ከምኡ ሎ ሓንሳ ብቁሪ ከማን ከኣትዎም ይኽእል እዩ ብላስ ንኤንስንዱን እዚ እንታይ ዝበሃል እንድሕር ብላዝ እዚ ቀጭቀጭ ምባል ከማን 10 ግዜ ክትሸነሉ ዘለካ እዚ ካዲ ፉንጊ ገለ እኳ ያ ኣብ ዓበይቲ እዩ ዝያዳ ምስ በልክዎ ግን ወይ ድማ ብጌጋ እንድሕር ኣብቲ ታሕቲ እንድሕር ኣፅርዮሞ ድሕሪ ቀልቀል መውፅኦም ናብ ቅድሚት እንድሕር እቲ ቆልዓ ስሒባቶ ብኸምኡ ከማን ክመፃካ ክእል እዩ ስለዚ ኣብ ቆልዑ ከማን ስኒ ክህልው ይኽእል እዩ ክትብሎ ትኽእል ኢኻ እቲ ቀንዲ ግን ብዙሕ ማይ ምስታይ ብቐሊሉ ክንገብሮ ንኽእል ቀፃሊ ምሕፃብ ማይ ጌርካ ብዘይ ሳምና እዚ ኩሉ ዝበልክኹም ማለት እዩ ኤንድ ካልእ ከዓ እቲ ደስ ዝብለካ ናይ እዚኣ ዴማኖዝ ንዓይ ደስ ዝበለትኒ እዚ ዝተባሃለ ኩሉ እስኻትኩም ከዓ ነገሩኒ እቲ ቆርበትካ ብጣዕሚ እዩ ዘፀብቆ ከምዚ ናትካ ወዚ ይቐይሮ ክትወስዶ ከለኻ ግን ከምኡ ስለ ዝኾነ ከዓ ቀፃሊ ውሰዶ ክብለክን ኣይደሊኒ ንፅባቐ ኣይኮነን እዚ ግን እንታይ እዩ እቲ ኩሉ ቫይታሚን ስለ ትወስድ ዘለካ እቲ ቢዮቲን ከዓ ንባዕሉ ንፀጉርካ ድዩ ንቆርበትካ ንፅፍርካ ቢዮቲን ኣገዳሲ እንድዩ እሱ ኢታት ይመስለኒ ሶ እቲ ወዝናትካ ብሓንሳብ እዩ ዝቕየር ኣይዶኖ ሽዑሽዑ ይሪኦ ኣነ ማለት እዩ እዚኣ ከዓ እስከ ንገራኒ ኣስተብህላላ ብቐሊሉ ከዓ ኣባ ክንገብሮ ንኽእል እቲ ናይ ባህላዊ ከዓኒ ኣብ ከምዚ እቲ ቅንፍር እቲ ኩሉ ቀመማት ሕጂ ኩሉ ይፈልጦ እንዴ ብትግርኛ በዓል ስምት በዓል ኔልክን ጅንጅብል ካልኸ እቲ ኩሉ ቅንፍር እቲ ኩሉ ኣብ ሻሂና ንጥቀመሉ ከም ቀመማት እሱ ከዓ ብጣዕሚ ፅቡቅ እዩ እሱ ደቂስካ ከም ሻሂ ጌርካ ንበይኑ ብዘይ ፀሊም ሻሂ እንድሕር ዘይቲ ክትሰቲ ዘይደለኻ ኣብኡ ከለኻ እንድሕር ሰቲኻዮ ከማን ነቲ ባክቴርያ ይቐትሎ እዩ እዚ ከዓ ባህልና ዘሎ እዩ እቲ ቀመማት ናይ ክስታይ ማለት እዩ እሱ ከዓ ብጣዕሚ ፅቡቅ ተወሳኺ ምዝ ኩሉ ዝብለኩም ዘለኹ ወይ ድማ እቲ ግራንበሪ ፕላስ ዴማኖዝ እንድሕር ዘይብልኩም እሱ ክትገብሩ ትኽእሉ ድማ እዚ ግራንበሪ ፕላስ ዴማኖዝ ዝብለኩም ዘለኹ ክጥዕምዓት እዩ በቃ ከምዚ ያ ጥዑም እዩ በቃ ብሓፂር ግራንበሪ ትፈልጥዎ እንድሕር ኮንኩም
እቲ cranberry juice كمان نبعلو أب الناتورا له السو نبعلو كمان كتسوتيو تخيليها السو كل جزء صبو معات فيتامين له السو نبعلو وزنات كاي غيره by the way is a cranberry juice اندحر تي ديمانوز زبلكم كاني ناخد جزء زيد لخا كمان بجرانبيري جوس تراي كمان اب زي الناتورا ويا بكالت جزء ابو سن دكانات ناي بيو زشطو ناي اورجانيك زشطو خاطرخبو سيتات اب على الديغلا اي مسلنن كن كتحطو تقوليهم اي مسلن رئي فلني جرانبيري الكا السو جوس تستي انتي ديمانوز خني نمنتاي صبو ندحريلكا خا بجيكا نزي نخالق كمان نبزح نجر صبو يا انتايو እቲ ሓደ እቲ ዴማኖዝ ዝብለኩም ዘለኹ ነቲ ባክቴርያ ይስሕቦ ስሒቡ ከዓ ካብ ነብስኻ የውፅኦ ማለት እዩ እቲ ኤኮሊ ባክቴሪያን እቲ ኤኮሊ ባክቴሪያን ከዓ ነው ቀንዲ ኣብ ግዜ ብላዝን ኤንድ ሲንድሮም ንዓኻ ዘሸግረካ ቀጭቀጭ ዘብለካ እቲ ኤኮሊ ባክቴሪያን ኣብ እንታይ ዝበሃል ኣብ እቲ ኣብ ትረኽሲ ብላዝን ኤንድ ሲንድሮም እንታይ ዝበሃል ያ ረኽሲ ናይቲ ሽንቲ መሕለፊ ማለት እዩ ተረዲኹምኒ اتحاد زبالكو خاني شايدن انسندونغ تشايدن انسندونغ كانديدا البيكوس بكتيريا ازي هيفر بيلسيو زحم مكاخ تبلو تخلي غايا ازو كلت عينت بكتيريا انزلوا كلت ناي كلت خانينا نزارب زلنا جن اب كلت يخطقملو تخلي غا اذا اغباب مالتي اند ازي ناي كستخ اصبقتي ناي زي ديمانوز تابلتن زبلوكم زلوخو خامان نمعنت اخا كحجزك خليو كم حدا بروبيوتيكوم نتي بروبيوتيكوم مالتك تطعي بكتيريا كبازحو يخلي معنت انا ندحر حاوي خا بزح ነገር ጽልዋ እዩ ዝገብር ኣብ ሙሉእ ነብስና እዩ ጽልዋ ዝገብር መዓንጣ ኣና እንድሕር ጽቡቕ ዘየለ ከዓ ከምኡ ኔጋቲቭ ጽልዋ ይገብር ማለት እዩ ዳን ኣብ ገሊኡ ሕማማት ከዓ ብዙሕ ዘይርከብ أنا نبعلي كمان حجي إذا فلت أزول خزيئة تاعت بحال أنا سمعيه كمان يفلتني كولن هيدرات مانجل يا زي ناي كولن هيدرات مانجل glycoprotein syndrom type 1b glycoprotein syndrom type 1b تبحال حمام الله وحديو ورشاخة رخبو أب كومو كمان كحجزك كخلي زدي مانوس سلمنتاي ندحريلنا نتي أتصلم كبدنا خاصلي سرحنا نتي أتصلم كبدنا كمان سلا إذا ديمانوس زبرتعو بخم أو تي خالقها يحويهم مالتي وي تناتو سيمتوم يقنصو يحجزك بحتصيرو نتصلم كبدنا كمان صبغتي زي ناتكم زي فيديو مسرحي ريسيرش كقبر كله خزرخب كويس نقبع عليه سلازي نبزح نجر صبؤ دماغها كاب كله جودا إزاي جن زخانة نجر جودا إزاي كونه كمان كنا بزحوا يبلنا بتعقن زتبهالنا كم زبالكم حدا ماكسيموم انتبزحوا خا سلست أبتزبر تعكا سلست اختوسد لك جن أبتباكوز تجز أخ أختري أقول لك برك عيناي باكو خات جز سلا أنا زي فلت أو صحف على كسب كندي كزفك أدلكا and تسفاي قبر زيتات كحجزكم أب إجر مجدي خاني منالبات التيوم أيزن مانجل زلكم أيرون زود لكن بحلف أوالدكم وتجمع لنا ندو بتين ورحاوي خدلنا غستاي دم ببزحي أيزن مانجل لنا درجة خلاتنا مثلاً ندعي اسكت حفلة بتاعتي أنا لني سخات كن كميو فلوغاديكس هو سيتكا زبلت سيو بركة تحكم ذهبك ناي فارما إندستري زي أيرون كمان بزح جزء كلك الموت سايا أبيكايو دركتي قبر الكايو ما عاد كلام لك بتي I don't know أنا يفتوني قد ما حجي وستونيرة شجر جرلي تسألي أيو دحر خندي زي أرخيبة بسبب كمان رخيبة هنت حفتنا أما خيراتني فلوراديكس زي حشاكي لناني إلاتني by the way زي حفتنا ناي كل جزء زبلكم ناي ترى زغستاي ناتوا ميديسين تقبري أسا أنا جرات نقد مخندي عمد كابشعو زي أي وسد اللخو نحكي ميخا حتيتيو تحرق حرق إمو زي أخو سدي يا حق يصبغيو إلني زي أخا كابسولوس كامباني فلوراديكس أب كله هاجرالو ناي جرمن كامباني جن أمولو أوروبا زشتو أب أمريكا خا ندعي متشم تي
እቲ Eisen und Folsäure ዘለዎ እዩ ግን Eisen እንዲዩ ዘገድሰና አይረን ክንወስድ ኮለና ከዓ ኩሉ ግዜ ቫይታሚን ሲ ምስኡ ክንበልዕ ክንሰቲ ጽቡቕ እዩ መታነት ነብስና ቀልጢፉ ዝወስዶ ስለዚ ብዙሕ ግዜ እዚ ኣዲ ማኖዝ ክወስዳ ከለኹ ኣብኣ ከለኹ ከዓ እቲ ናይ አይረን ወይ Eisen ፌሮ ብጥልያን ክወስድ ከለኹ ከኒና እሳ ምስ ኣይሰትያ ማለት እዩ እንተኽኢልና ከዓ ጸሊም ሻሂ ጸባ ወይ ኣልኮሆል ወይ ቡን ኣብቲ ግዜ ክንሰቲ የብልናን ክንሰቲ እንድሕደሊና ከዓኒ ያ ፍርቂ ሰዓት ዲና ሰዓት ኣብ መንጎ ፍልል ይክህልወና ኣለዎ ቡን እንዳሰተኻ እሱ እንድሕር ሰቲኻ ወይ ጸባ እንዳሰተኻ እሱ እንድሕር በሊዕኻ እዚ ታብሌት እዚ Eisen ኣብ ነብስኻ ክሰርሕ ኣይክእልን እዩ መኣስዩ ዝስርሕ ኩሉ ግዜ ብዝያዳ ምስ ለሚን ዲኻ ማይ ጌርካ ቁሩብ ለሚን ወይ ኣራንቺን በሊዕኻ ድዩ ምስኡ እዩ ዝሰርሕ ማለት እዩ ጁስ ዝኾነ ጁስ ምስኡ ዝኸይድ እንተበሊዕኻ ጽቡቕ ወይ ምግቢ Eisen ዘለዎ ንኣብነት ስጋ ክትበልዕ ከለኻ ቁሩብ ለሚን ብልዕሊኡ እንድሕር ጌርካ ሽዑት ናይ ብስጋ ትረኽቦ Eisen ነብስኻ ቀልጢፉ ኣብሶርብ ክገብሮ ይኽእል ወይ ድማ ፐርሰሜሎ ቀጻሊ እንድሕር በሊዕኻ ጽቡቕ እዩ ንብዙሕ ነገር ኣብ ሳላጣኻ ቀርዲትካ እንድሕር ጌርካ ቁሩብ ከዓ ኩሉ ግዜ ለሚን እንድሕር ጌርካሉ ወይ ኣፕል ኤስ ከማን እዚ ቪኒገር ናይ ትፋሕ ኣቸቶ ናይ ትፋሕ ማለት እዩ እሱ እንድሕር ጌርካ ጽቡቕ እዩ ነቲ Eisen ሽዑ ቀልጢፉ ይወስዶ ማለት እዩ ፐርከ Eisen ከዓ ብዙሕ ነገር ኣገዳሲ እዩ ንደምና ድዩ ንገለ ሓይሊ ይህበና እዩ ካብ ኩሉ and እቲ ክንወስዶ ከለና ግን ኣጋባብ ኣለዎ ኩሉ ግዜ መዓሲኻ ኣይናይኻ ምስ ምንታይ ትሕውሶ ያ ምስ ምንታይ ክትበልዖ ኣለካ ከምዚ በኣምሆይ ዝበልኩኹም ቫይታሚን ዲ ክትወስድ ከለኻ ዘይቲ ወይ ስብሒ ምስኡ ክትበልዕ ኣለካ እንድሕር ከምኡ ዘይገበርካ እቲ ነብስኻ ክቕበሎ ኣይክእልን እዩ ኩሉ ግዜ እሱኢታት ከማን ክነስተብህል ኣለና እቲ ናይ ቫይታሚን ዲ ከዓ ፕሊስ ኣገዳሲ እዩ ንኹላትና ምስ በልኩ ኣነ ምስ ሓኪምኩም ክሮስ ቼክ ክትገብሮ እንድሕር ደሊኹም ግበርዎ ግን ደሓን ኣይድልየንን እዩ ኣይትበሉ ፕሊስ ፐርከን ብዙሕ ነገር እዚ ጭንቀት ከማን ንባዕሉ ድዩ ድቃስ ማእባይ ድቃስ እንድሕር ኣቢካ ብዙሕ ነገር ኣብቲ ቪድዮ ገሊፀ ኣለኹ እሱ ኣብኡ ኣይኣቱን ግን ያ ካብ ኩሉ ከዓ ስትሬስ ማኔጅመንት ኣብ ኩሉ ገሊኡ ሰብ እባ ከዓ እዚ ዝበልኩኹም ሕጂ ኣብ ግዜ ስትሬስ ከዓ ዝመጾም ኣሎ እዚ ኣረሲዓ ሶሪያ ኣብ ስትሬስ ከዓኒ ሕጂ ንኣብነት እዚ ዝበልኩኹም ቅድሚ ሕጂ እዚ ናይ ያ ሻይድን ፒልስ ኢንፌክሲዮን ወይ ድማ ብላስን እንችንዱም ገሊኦም ሰባት ኣብ ስትሬስ ከዓ ይበጽሖም በቃ ስለምንታይ ኣብ ስትሬስ ንሕሪልካ እቲ ስትሬስ ኣይኮን ከምኡ ባክቴርያ ዘምጻልካ ግን እቲ ስትሬስ ንሕራለካ እቲ ኢሙን ሲስተም ናትካ ኣውቶማቲክሊ ናብ ታሕቲ እዩ ዝኸይድ ኢሙን ሲስተም ናብ ታሕቲ እንድሕር ከይዱ ሽዑኡ ንዝኾነ ዝመፁ ብደገ ይንኣስ ይዕበይ ቀልጢፉ ክከላኸል ኣይክእልን እዩ ስለዚ ናብ ሕማም ትጥቃዕ ኣለኻ ማለት እዩ ዘይርስዖ ኣብ ሓንቲ መሓዛይ ነራ ጀርመን ኣብ ግዜ ክንመሃር ከለና ማለት እዩ ኣብ ግዜ ኤክሳም ክህልወና ከለና ኩሉ ግዜ እዚ ኖይሮዳይሜቲስ ትፈልጥዎ ኢኹም ያ እዚ ስቑኢሉ ቆርበትካ ባዕሉ ዝኽፈት ባዕሉ ከምዚ ዕንፍሩ ይመጻካ የሳሕየካ ሽዑ ተሓኮ ምስ ሓኽካዮ ከዓኒ ከምዚ በቃ ፍልፍል ይብል ማለት እዩ ትቆርበትካ በቃ ቀይሕ ዝኸውን ኩሉ ብሕልፊ ኣብ ጻዓዱ ንቁፅን ቀይሕን ዕንፍሩር ዓይነት ገለ ኩሉ ነብስኻ ማለት እዩ ያ መብዛሕትኡ ግዜ ኣብ ኢዱ እዩ ትሰብ ኢዱ እዩ ዝጅምሮ እዛ ሕጂ ኩሉ ግዜ ኣብ ኤክሳም ከምኡ ሙሉእ ነብሳ ብሕልፊ ኢዳ ሓደ ክትገብረሉ ክሳብ ዝቕረፍ ይኸውን ነይሩ ኢዳ ሕጂ እንታይ ዘርእየካ እቲ ኤክሳም ያ እቲ ስትሬስ ግዜ ስትሬስ እንድሕር ኣለካ ሽዑኡ ኣብ ኩሉ ሰብ ግን ዝተፈላለዩ ገሊኡ ሰብ ከምኡ ይመፁ ገሊኡ ሰብ መዓንጡ ይሕሞ ኩሉ ሰብ ሓደ ሕማም ኣሎ ማለት እቲ ናቱ ዊክ ፖይንት ኣለዎ እቲ ድኹም ጎኒ ኣለካ ኣብ ጥዕና ኸማን ያ ገሊኡ ኣብ መዓንጡ ገሊኡ እዝኑ ፂፅ ይብል ገሊኡ ርእሱ ይሕሞ ሶ ነናትካ ክስታይ ኣለካ እዚ ተፈጥሮ ኣለካ ማለት እዩ ስለዚ እቲ ስትሬስ ማኔጅመንት ከዓ የድልየና እዩ ንኹላትና ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ስትሬስ እንድሕር ኣለና ሞር ከዓ ክንከናኸን ኣለና ብሓፂሩ ተስፋ ይገብር ክጠቕመኩም እዚኣ ከዓ ብምንታይ ፈትያ ከዓ
إذا كله زبلكم زلخو أبزخونه جزء أبزخونه بوتا نزخونه سبكت كملوا سلت خيل كم زبلكم كاب كله أنا بعدنا نحر سديدنا إذا ديما نوس كله جنا خمان أردينا يوم أقداسي بلو أيفلني أبعدنا يركب دي أب كندي إذا كبيت كنينا أنتيبيوتيكا دو قال ملا زي زبلكم نوسد نما عند أحد صبوا زي كونه بركم بزحتو جزء كنينا نحرنا توسيد كخمان كأبا تي نايم عند أخا إكسترا كورجبر بروبيوتيكم كتستي على لك إذن شمون تسمون مع عند أخا أنا ختستخاخلو لك زبل كتب بتي لك ما قد ختقبرو لك بزح سبقن أيذكروني خمان مسحوية مع عند أخ الرياي في التنيو ترديهمني وكستخاخلو تي بكتيريا ناي مع عند أخسني كم تزقبو أي تعرفنيو نحركم إتات ببزح توسد كونكا زي بتغلى أنتيبيوتيكا تصبغ يكون بذكاء المتن زخونا حكيم أنتيبيوتيكا خبرنا خلوك نايب حق إخن حاسب لنا يدلنا ديو أيدلنا ساتهم قلتيفهم يمزو صحفولكا باي ذا واي ساعة الحميم كخمان بحقاوي قلتيفهم صحفولكا أي فقدلهمني باي ذا واي قدم أي نايب حقي ببكتيريال دي حميم كايلهم كمرمرو خالهم مبزحتهم حكايم جن قلتيفهم يمزو صحفولكا تحق خمان أي خبرون يوم دحن رأيهم إن حزي حشكا زي وسد يوم زبلوها ببكتيريا دي حميم كازلها ونعملت أب إنفلونزا أب سعالك تحمم كلها بكتيريا اللي إنفكسيونالو زي بكتيريا اللي إنفكسيونالو سو ساتهم جن قلتيفهم زخونة يتحفولكا سلمنتاي يا سوس رحم يا نايجنزب قداي سلزخونة بركة كرانكن كاسي أتخفلو تي أفارما إندستري تريخا أتخسب السخا دحريقو كال مع أنتها حميم كاريخا أي حمام كان ولا حد إذا قدسهم يلن مليس كازو في زوخت ملسي مع أنتها دحر حميم كاخا أخال أخوبوخا مليسهم سلازي كنت قال لنا كلاتكم أي توصدوا عملتها يكون باي ذا واي انتو جميرنا يخا أخن ودو لنا إذا أنتيبيوتيك كاخا تزخف أخت قبرو تخيل كأنتاي وسيدكا نحرام مونغو أقواريت كايو كنفلت علنا بركن نحر وسيدكا أمونغو أقواريت كاخا أزقد دخمت أكاخيليو وي كاب مجمري أخت وستو يبل كان أب كنيناتا تابقلو يقولو سؤالكا تتأخت بلو يتخيلنيها كومو خمان حجنا أمنت مودة أتخبلكم زي أخمان زي أنتي بريسيفا ديو وينا حنقول حمام نحرار لكا زخونة كنينا مشي هو بخا كبيت زخونة أو أخمان كنت انقال لنا حجي كتوستو نحل تسانيحها هند بتطوى بالكا زقادة دخ كسمعكا خيليو ستريس وينا حنقول كا تردي خمني أبكمو كدت جراش كي وسد كاي حيش وي دما جراش كي وسد كاي مالتيسني نحر تأخت بلوخين كام نمشتو مالتي يا أي توصدخ عملتي يكونن أبزي كتنقالني زي وسيد كا أمونغو مقرات كنت انقالنا أبقليو زقادة ساعبينيو بركنا تب حجنا عملت أب أنتيبيوتيكا نت بكتيريا تبزح لها مليسكا البكتيريا شعو كلا أي جزء بتأ ذهبوها من الوقت كتحويه يتخلنيها بركة البكتيريا شعو يغير يا يبرتع مالتيو أنت أسو ريسيستنسي خون مالتيو ترديه مني بتأ أمد هاني مجمريا ذهبوها كت دخمو يتخلنيها سلا درو أنتي ريسيستنس زخون أز ريسيستنس لزخونة يا ويدما أبناي حنقول نحر كوينو خاء أبتي كيمستري نحنقول نانديو زسرح السويتات نحر هند بتطوى بالكايو خمان زقادة ستريس أوش تخاخس معك أخلي وي فرحات ديو وي زخونة حساب زيد اللي خايخ متأك أخل سلازيك سيلكا مسحكيمكا كترادة علىك كم خ أنا يوديت زي يوديت كمان سئلنا كن حد قوي يبلنا إذا حكيم كم هي بالنمو عيد لنا نخون بلا يبلنا أوش لايشن بهال كسيل كبب قروب شعو تي نفس خازن لمدو كت يا كتوتصول لك مسحكيم خا كنت زارب كسب كندي كتو مع وي أب كندي جزيخا ندق الناس كخت متدخل نعمل فرقي تاجبال قدم فرقي وسدي بلك سومون ويكل تسومون دحر خل تسومون كأربع وسد شعو كسيل كشعو كابت نفس خاختو تدخل مالتيو أبتي زبلكم زلخو ناي حنقول وي ناي أزي قرنقريت يوديد
أب بعل أنتيبيوتيكا أبتي أزولوها عسرت مع التوسد نحريروها عسرت مع التختوست لك كان حرج ميركا زين كاد فونجيز بالكوخا سلست مع التيو كاون العل خمان قلت إفكاخ توسد يبركان ناب حكيم قد كيدا لك so I hope تقمكم زخم زار استات قليلا يكون ندوني بجيجا مرديت كيف تصم جن قدمي رجت أني أنا حزيكم كأنا زبلو زلوخو in any case نحكيم كاتزاربو ترديهمني زبلت خم يو أبز خمي مالتايو كند تبل نحكيم كحتتو كم زحق ديو كم زديو انتي انت جبركو حايش إلكا تحت أنا خبت زبلو كازلوخ نحزي ترداك thank you سنايتم نيلكم باي